گلیں چاروکاں، السلام علیکم۔ امیدے کہ شما وش جوڑ ئے، اللہ شمارا وش جوڑ برابر بکن، ہرچ وھد ءَ کامیاب باتے، ہچ وڑیں گم و رنج مگنداتے۔ درستاں چہ پیسر منی چینل ءَ سبسکرائب بکنے اور گھنٹی ءِ بٹن ءَ بجنے۔ مرچی شمے دیما آورتا یک ایزی طریقہ ءَ چنک ءِ نال جو یک وقتیگیں دوچے، ماشاءاللہ بے کون نبی۔ ہرچ وڑیں عمر ءِ مردم ایشی ءَ گورا کن، پیریں چہ کسانیں درو ایشی ءَ گورا کناں اور اے کون بھی بین نبی۔ وقتیگیں دوچے ماشاءاللہ ہرچ وھد ءَ نوک بیانی بلے کون نبی۔ اے باز ایزی طریقے ءَ ما دوتکا۔ اشی ءِ زے مو مشین ءَ داتگاں، پرچا کہ مرچاں مشین ءِ دوریں۔ اشی ءِ چلکوانی بدلا ما پیت جتا۔ بچارتے شما گندگا ویڈیو ءِ توکا اے پیتاں۔ پر ءِ لٹ بھی مشین والے ءَ جتا، من صرف پر اور چنک ءِ نال تناب دوتکگاں اور چنکا بھی من پر نہ کتا، انچو ایزی کتا۔ پرچا کہ عید سر و دستانی من تنا بیتگاں، ہمے واسطہ من اشی ءَ را چنکا پر نہ کتا۔ اور ایزی طریقے ءَ دوتکا۔ صرف منی کرا نی اشی پٹ بچتگاں۔ منا 10 روچ بھی دستا ایں، شما اگہ دو کس بہ بیشے دستا بکنے۔ اور زیادہ کار بھی وتی لوگا مکنے۔ گڑا انشاءاللہ شما اے 10 روچانی توکا اے وڑی گدے تیار کنے و گورا کنے اور انجوائے بکنے عیدا۔ بچارتے و چینل ءَ سبسکرائب بکنے، گھنٹی بٹن ءَ بجنے۔